A for apple, apple معنيٰ صوف، صوف رکيم جاري ۾، ڪيري پيو کاري ۾، ڪيري پيو کاري ۾. B for butterfly, butterfly معنيٰ پوپٽ، پوپٽ کوليا پريڙا، سهڻا لڳن گهريڙا، سهڻا لڳن گهريڙا. C for cat, cat معنيٰ ٻلي، ٻليء کاڌا ٻير، پچي پيس پير، پچي پيس پير. ڊي فار ڊاگ، ڊاگ معنيٰ ڪتو، ڪتي کاڌو هڏو، ٿي پيو جڏو، ٿي پيو جڏو. اي فار ايليفنٽ، ايليفنٽ معنيٰ هاٿي، هاٿي اسان جو ساٿي، ساٿيء کاڌا پن، وڏا ٿيس ڪن، وڏا ٿيس ڪن.